یو زل بیا کلم پلاسیا یو زانی بیانی کم دغم او در شعرنا دبلتن نمنا من نفرت دے چی بیلتون راشی سڑی روغلی ونیشنا بلچی پجوان سکل چالڑشی ژوندونی ارشی پا انگاری تیرا وینا بلتو ننم دی اللہ رککڑا نسا پاراشی متوی دا خلق زڑنا مد بلتن زور دیلی دالی قسم پا خدای ساڑی لجوان بار پادوینا بلتن کور دی اللہ وران کڑا سنگا چی وران دی کڑل زمون دا زڑ کورونا د چاچی زڑیو ظالمات شی ژوندی برباد شي فصل گوئی تیرا وینا زړه مې لټولې دنیا تور دې زړګی مې ماته ژوندون خونا را کوینا ایز هم درد کلم پلاسیا ملګارو نکم د سوي زړه دردنا ایز هم درد مصری لیکالی محمد اصغر خاف سرن بیاوا یعنی دینا आवाज باندې شو په ډیر مینا دستا سورور جناب کاری محمد اصغر خکسار او شاعر دی ایاز همدرد یعنی دینا